ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغ 2021-يىل 2-ئاينىڭ 1-كۈنى ۋەتەنداش. يۇقىرىقىنىڭ داۋامى ئەمدى. 4-ئاينىڭ بىر ھەپتىسىدە 2057 نەپەر كىشىنىڭ قول تېلېفونى تەكشۈرۈلدى. ھۆكۈمەتنىڭ ستاتىستىكىسى بويىچە چىداۋاندا، خىتاي تىلىدا چىداۋاندا 30 مىڭ ئۆيلۈك ئۇيغۇر ئائىلە ئولتۇراقلاشقان. بۇنداق تەكشۈرۈش ئۈرۈمچى شەھىرىنىڭ باشقا رايونلىرىدا ئارقا-ئارقىدىن يۈز بېرىپ تۇرىدۇ. بەزى چاغلاردا بىر كېچىدە ساقچىلار ئۈچ قېتىمدىن، تۆت قېتىمدىن تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار ئىنتايىن نارازى. 2017-يىلى 8-ئايدا، 10-ئايدا ساقچىنىڭ دوكلاتىدا مۇشۇنداق گەۋدىلەندۈرۈلگەن ئىدى. ھۆججەتتە مۇنداق تىلغا ئېلىندى: تېلېفوننى تەكشۈرۈشتىن ساقلىنىش ئۈچۈن بەزى ئاھالىلەر كونا تېلېفونلارنى ئىشلىتىدىغان بولدى. دانىيەلىك ئىنسانشۇناس رون ستېنبېرگ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا مەخسۇس دىققەت قىلغان ئىنسانشۇناستۇر. ئۇ 2016-يىلى قەشقەردە تەكشۈرۈش ئېلىپ باردى. ئۇ 2016-يىلى قەشقەردە تەكشۈرۈش ئېلىپ باردى. ئۇيغۇرلار 2014-يىلىدىن باشلاپ ئادەتتىكى تېلېفوننى ئىشلىتىشكە باشلىدى. نۇرغۇن ئۇيغۇرلار شۇنداق قىلىشتى. ئۇ مۇنداق كۆرسەتتى: بۇ ئىشلار ئۇلارنىڭ تېلېفونىدىن نېمىلەرنى بايقاپ قالىدۇ دېگەنلىكلا ئەمەس، ئۇلار سېنىڭ تېلېفونۇڭغا، مەسىلەن، ساقچىلار قانداق ئەسۋابلارنى ئورۇنلاشتۇرىدۇ ۋە سېنى جىنايەتكە سۆرەپ كىرىدۇ دېگەن مەسىلىدۇر. شۇنىڭدىن كېيىن بۇ مېنىڭ تېلېفونۇمدىكى نەرسە، ئۇچۇر مەن قىلمىدىم، باشقىلار ماڭا ئەۋەتىپتۇ دېيىش بىلەنمۇ ئۆزۈڭنى ئىسپاتلاپ بولالمايسەن. شۇڭا ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلار ئەڭ خەتەرلىك تېلېفونلاردۇر. ئىنسانشۇناس ستېنبېرگ مۇنداق كۆرسەتتى: ساقچىلارنىڭ ھىيلىگەرلىكلىرى، قۇۋلۇق شۇملۇقلىرى ئۇلارنى ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلاردىن ۋاز كېچىشكە مەجبۇرلىدى. مەسىلەن، ئۇيغۇرلارنى ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلاردىن ۋاز كېچىشكە مەجبۇرلىدى. ئۇلار شۇنداق دېيىشكە مەجبۇرلىدى ھەم ئۇلارنى شۇنداق دېيىشكە مەجبۇرلىدى. ياق، ياق، ئۇ مېنىڭ تېلېفونۇم ئەمەس. مەن تېلېفونۇمنى بۇ يەرگە ئېلىپ كەلمىدىم. كۆپچىكەت، ساقچى دەرھال بۇ تېلېفوننى ئۆزىنىڭ قىلىۋالىدۇ ۋە بازارغا ئېلىپ چىقىپ ساتىدۇ. ما دۇنيانى كۆرۈڭ ھە، ۋەتەنداش، ھە. بۇ ماتېرىيال ئىسكىلاتى، يەنى خانىدان-سانىدان ئۈرۈمچى شەھەر ئەتراپىغا ئورۇنلاشتۇرۇلغان تېلېفوننى نازارەت قىلىشنىڭ دەرىجىسىنى مۇقىملاشتۇردى. مەسىلەن، 1 يىل 11 ئاي ئىچىدە دائىرىلەر 1100 پارچىدەك قىسقا خەۋەر توپلىدى. يەنە شۇ ۋاقىت ئىچىدە 1180 پارچە تېلېفوندا سۆزلىشىشكە مۇناسىۋەتلىك ۋە تېلېفوندا سۆزلەشكەنلەرنىڭ خاتىرىسىنى توپلىدى. 1 يىل 11 ئاي ئىچىدە ساقچىلار تېلېفوندا 700 قېتىمدەك ئالاقىلەشكۈچى ئادەملەر توغرىسىدا تەخمىنەن 255 مىڭ پارچە خاتىرە توپلىدى. بۇنىڭ ئىچىدە جۈملىدىن ھەرە ئۇۋىسىنى پەرقلەندۈرۈش تورى، ھەرە ئۇۋىسىنى پەرقلەندۈرۈش تورى، تېلېفونى، IMSI نومۇرى، تېلېفوننىڭ نومۇرى، ئىشلەنگەن ۋاقىت، قايسى زاۋۇت، ئېلېكتىرونلۇق ھېسابلاش بەلگىسى، MIC، ئادرېسى، قوغلايدىغان، قوغلىشىدىغان تېلېفون ئۇچۇرى، جۈملىدىن تېلېفوندا سۆزلەشكەن كىشىلەر، تېلېفون قوبۇل قىلغۇچى كىشى، باشلىنىش، تېلېفوندا سۆزلىشىشنىڭ باشلىنىشى ۋە ئاخىرلىشىش ۋاقتى، تېلېفوننى ئىشلەپچىقارغان سودىگەرلەر مۇلازىمىتى ۋە ئالاقىلىشىش ئادرېسىنى تېلېفوندىن قولغا چۈشۈرۈشكە بولىدۇ. داۋامى بار. بۇ بىرىنچى قىسىمنىڭ داۋامى، يەنى بۇ ئىككىنچىسى. مەنبە: جۇڭگوغا نەزەر تور بېتى. ۋاقىت 2021-يىل 2-ئاينىڭ 2-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداش.